کاگدی پہ تو من گوں کناں، کناں۔ او لکھاں ما کاگدی پہ تو من گوں کناں۔ استاد، میں ادا بھی من ترا من بے تو چون کناں؟ پروشاں دل ءَ، پروشاں دل ءَ ہون کناں۔ پروشاں دل ءَ وتی پہ تو من ہون کناں، کناں۔ او سمی و بانڑی، منا بے ترا نبی، منا بے ترا نبی۔ بانڑی، منا بے ترا نبی، منا بے ترا نبی۔ بانڑی، منا بے ترا نبی، منا بے ترا نبی۔ نی شمئے دیما پیداکیں مرزا دشتی، مرزا دشتی آوازا گوش بدارے۔ مئے پکنک بی آسر کہ چیا کہ مارا مچی ہورا گپت۔ اور اے بھی ما وتی سنگتاں جست کنیں، اشانی ہیال لیکہ چیاں، دلگوش، بارے سنگت چی گوشاں۔ کنے پروگرام باریا؟ پروگرام باز وش ءَ مارا۔ زبردست ءَ۔ شر استاد جہانزیب، استاد گپار، استاد حکیم، شر ازمکار کہ مارا گون بیتگ، ما باز وش اشان دیوان کہ ما ہوار بیتے۔ باز مارا۔ استاد گپار تو چی گوشے پروگرام بارے مرزا ءِ؟ موسم باز خوشیں کہ مرچی اللہ پاک وشیں رحمت رچگاں، ما ہمے درگتا ادا پکیر چاتا یا کنرے چیرا داشتا۔ ہاں۔ سنگتانی منتوار کہ واجہ مرزا بلوچ ہیں، باز منتا گرے کہ مارا وتی چوشیں وشیں جاگیا گوں وشیں ساچانا اور ہرگا۔ آؤ۔ بس ہمچی واجہ۔ مرزا صاحب تو چی گوشت کنے؟ سلامت باتے۔ اور مرچی ما گوں استاداں مرچی ما اتکگیں ادا پکنکیا۔ جی۔ باز وشی بیت و انی اور ہیں، ماشاءاللہ ما باز انجوائے کنگا ہیں۔ جی۔ و مستریں چیز کشیں مئے وشباتی ہیں مرچی کہ استاد گپار، استاد جہانزیب مندی، اصغر جمال، فیصل بلوچ، و حکیم قدم والا، بینجو ہے، درست ساز زیمل مئے کرا ہستاں۔ ماشاءاللہ مرچی باز وشی بیت، مارا سک باز وشی بیت۔ منتوار استاد جہانزیب، تو چیزے گوشت کنے؟ باز جوان، باز وش دیوانی مرچی، مرزا دشتی برکت انت مرچی ما درو سنگت یک جاگے، چے دیوان۔ باز وش دیوانی، من شعر گوشت، باز وش زحمت، سنگتاں جوان گوشت، باز وش گوشت۔ منتوار۔ موسم مرچی باز سک وش اور ہے۔ یہ فیصل چاکر ہیں۔ یہ سنگتاں۔ اصغر، اصغر تو گپ جتا؟ ما جیو، ما باز وش۔ ناکو حکیم نیمگا رویں، ما ناکو حکیم بارے چی گوشی؟ تو اور بارے چی گوشت کنے؟ ما گورے لوگا مارا اور۔ وشی موسم بیتا، مرچی اور ساز زیمل مئے کرا بیتا۔ ہاں۔ مرچی مئے باز وشی ٹیم مئے پاس بی الحمدللہ، اللہ پاکا وتی رحمت ریتکاں۔ ہاں۔ باز وشیں موسمے۔ اور بس ہمشہ۔ مارا اتکا پکنکا، و پکنکا وتی اللہ وتی وشیں رحمت ریتکا، مئے پکنک کم کشین بی۔ بلے ما کما اور بس کن لوگا رویں۔ باز وش۔ دل زنگی ریچے مسی سک ما انجوائے کنیں، بچہ استاد جہانزیب ہیں، ناکو حکیم ہیں۔ او مچی سک وشی پکیر چات ہیں چنا یا۔ کینسل کچھ نہیں رہا۔ انہیں روا کچھ ہیں۔ ویسے تو کافی نوش ہے۔ ہاں؟ استاد فیصل چاکر۔ چاروکاں مرچی مرزا، استاد مرزا ءِ منت ءَ گریں۔ مرچی مارا آورتے دا شرف بخشتے۔ پکنکا گوں اے موسما، اے گوں ساچانا، اے پکیر چاتیں، ہستیں کہ ہور ہیں۔ باز باز شمئے گڑیں چاروکاں شمئے منت وار باز باز۔ او مانی کیمرہ بند کنگا کہ چیا اور جمبرے میں کیمرہ ہے، آپ چیزیں بلا کہ مارا نقصان بی، بس مارا پہلے لوٹاں۔ انشاءاللہ۔